رات ساݙے کولوں سیلاب آئے، سیلاب سوری لنڈ جیڑھا سݙیندے، کوہ سلیمان تے بارش تھئی ہے رات۔ ساݙے کولوں سیلاب ایں ٹائم تقریباً 3 the time آ، رات پاݨی آن پڄے، کوئی 6 فٹ the پاݨی آ۔ تے ساکوں ٻہوں تنگ کیتے سی، پریشان تھئے رہ ڳئے ہیں۔ ساکوں لوک آہدے ہن 10 فٹ پاݨی آندا پئے، 20 فٹ پاݨی آندا پئے کوہ سلیمان کولوں۔ اساں راتی پورا رات اساں ستے کوئن سے، اساں جاڳدے رہ ڳئے ہیں۔ اساں جیڑھے مقصد ہے پاݨی دا سݨے اساں ٻہوں پریشان تھئے رہ ڳئے ہیں۔ ساکوں کوئی سہارا ݙیوݨ والا کائنا ہا، کوئی آکھݨ والا کائنا ہا، ٻیلی تساں ڄلو پئے ساݙی جاہ تے ٻہو یا کجھ کرو، ساݙا ٻیا کوئی وسیل کائنی۔ اساں تائیں پائیاں تے مقصد ہے چودھاروں پاݨی ہوندے، اتھاں تقریباً 6 فٹ پاݨی آئے، شکر ہے بچا بݨ ڳئے۔ ولا وی کوہ سلیمان دے اتے اڄاں وی جھڑ کھڑے تھیا، پاݨی آ سڳدے، اڄاں وی ساکوں ٻہوں خطرہ ہے۔ اساں پائیاں تے عذاب وچ، ساݙا کوئی بھرا آوے، ساݙے نال تعاون کرے، ساکوں مقصد ہے کوئی جا ݙتی ونڄے، کوئی مقصد ہے کوئی سائیڈ تے ساکوں اٹھال کے ٻلہایا ونڄے، مقصد ہے کوئی ریخ دے اتے، اتھاں ویندے ساکوں گارڈ نہیں ٻہݨ ݙیندا۔ ولا ݙوجھا جیڑھی حکومت ہے کم تھیا کھڑے، ساکوں ڳنڈھ ٻدھی ݙتی ونڄے، اساں اپݨا گھر اپݨا رہ سڳوں۔ ولا ساکوں رہݨ دا ٻہوں چنتا ہے، جیڑھے جھڑ بݨیا کھڑے کیویں اساں ٻہہ سڳدے ہیں؟ سارے بھراویں کولوں اپیل ہے، مقصد ہے اتھاں کوئی 15، 20 قوماں رہندیاں پئن جیڑھا ہک تاں ممداݨی ہن، ٻیا ہن، قدروانی ہن، ولا دستی ہن، ڈھیر قوماں ہن، دستی والی پل تاݨی تقریباً 20، 25 مقصد ہے قوماں ہن جیڑھا ایں نقصان دی زد اچ ہن۔ تقریباً ہݨ وی پاݨی ݙسے نا ساکوں 6 فٹ ٻیا 7 فٹ پاݨی آندا پئے۔ اساں ہݨ ویڈیو بݨائی ہے، سارے بھرا ݙیہدے پئے ہو، ساݙی سپورٹ کرو، ویڈیو اڳتے نیوو، حکومت دو ساݙی اے تلی ٻدھی ونڄے تے نوتک اچ پاݨی سدھا کیتا ونڄے جیڑھا دریا اچ ویندے۔ اے ولا ساݙے وستیاں دا نقصان کریندے، ساݙے رقبے تباہ تھی ڳئن، اساں ٻہہ نہیں سے سڳدے، اساں کتھے ونڄ نہیں سے سڳدے، ساکوں کوئی سہارا ݙیوݨ والا کائنی، کوئی حکومت والا، کوئی میڈیا والا، کوئی بھرا ساݙو نہیں آندا پیا، ساݙا تعاون نہیں پیا کریندا۔ اے سارے آون بھرا ساݙے نال تھیون، ساݙا سہارا بݨن، کیونکہ ساکوں تلی دی ڳنڈھ ٻدھی ݙتی ونڄے۔